Bonjour chers élèves. Alors الحصة ديال اليوم وعند طلب العديد نزول عند طلب العديد من الآباء والأمهات. غادي ندخلوا المانيوال ميز ابرونتيساج اون فرونسي لا سيزيام اني داكوغ، حيت عندهم امتحان ديال الجهوي. الوغ غنبداو نخدموا معاهم بعض الصفحات والدروس اللي كيتواجدوا في آخر مرحلة. الوغ اول حصه غادي نبداو بلو تيكست ديال لاباج 150 صفحه 150 اللي كيهضر على لا سيركولاسيون اي لا سيكوريتي روتيير، السلامه الطرقيه. عندنا هنايا كيف كنشوفوا في ليماج عندنا ان تيكست افيك دي كيسيون اي اوسي ليماج. افون لا ليكتور يعني قبل ما نقرا خاصني نجاوب على بعض الاسئله. قال لك اوبسيرف لو تيتر اي ليماج دو كوا فا بارلي لو تيكست. عندي هنا سويون برودون، وعندي هنايا العلامه ديال الترقيم ديال 120 كيلومتر باغ اور يعني تحديد السرعه، وعندي الغابيل، وعندي هنايا واحد لا طورتو. هاد لا طورتو يعني الطريق الانسان يمشي بشويه، يعني بحال نقولوا يستافد من هذيك لا طورتو. الوغ سو تيكست لا بارل فا بارلي دو لا روت باغ اكزومبل. دو كومبيان دو بارتي اي كومبوزي لو تيكست. شحال من فقره عندي؟ كيف كتلاحظوا عندي الاولى، عندي الثانيه، عندي الثالثه، وعندي الرابعه. او نا 4 بارتي. قال لك كو تروفتون او دوسي دو شاك باراغراف. فوق من كل باراغراف اشنو كنلقاو ان سو تيتر، عنوان صغير. هاي هنا عندي ريسبكتي لي زومبلاسمون، ريسبكتي لي فو، ريسبكتي لا ليميتاسيون دو فيتيس. كي هي لوتور دو سو تيكست؟ ها هو لوتور دو سو تيكست مارتين جيلان. دو كال مانيوال اي تيري سو تيكست؟ ها هو خديناه من ليكتور سي ام 2. كي اون اي ليديتور يعني المطبعة أو دار النشر ليبغ إديوكاسيون 2015. إذا هاد الأسئلة هما جاوبنا عليهم قبل ما نبداو لا ليكتور دو تيكست. دابا غنبداو القراءة. Soyons prudents. Voitures, piétons, cyclistes doivent se partager la route ou la rue. Chacun doit être attentif aux autres et prudent avec lui-même. Les voitures et les deux roues roulent sur la chaussée. Le trottoir est la place réservée aux piétons. Chacun a le droit de circuler en toute sécurité, mais il a aussi le devoir de ne pas gêner les autres et de ne pas les mettre en danger. Respectez les emplacements. Piétons, ne jouez pas sur la route, ne traversez pas n'importe où. Cyclistes, utilisez la piste cyclable. Ne roulez pas sur le trottoir. Roulez bien à droite et signalez clairement vos changements de direction. Automobilistes, ne vous garez pas n'importe où. Maintenant, respectez les feux. Évitez les mauvais comportements. Pas de voitures en vue, les piétons traversent. Pas de piétons en vue, les voitures grillent le feu rouge. Inadmissible et très dangereux. D'abord, respectez la limitation de vitesse. Aujourd'hui, les voitures et les motos peuvent rouler très vite, mais il est absolument indispensable d'obéir de la réglementation concernant les limitations de vitesse. Ces limitations doivent être respectées car plus la voiture va vite, plus la distance nécessaire pour s'arrêter est grande et moins on contrôle son véhicule. يعني هنا النص كيدوي على كيفاش نكونوا حذرين في الطريق. جولي جو كومبرون ا كي سادريس سو تيكست، يعني لمن متوجه هذا لو تيكست؟ واش كاينه شي فئه معينه؟ نو، ا تو الموند، حنايا كاملين. كل لو دوفوار دو شاكان، شنو هو الواجب ديال كل واحد تجاه الاخر؟ هو ريسبكتي لوتر، نحترموا الاخرين. كل ليسباس ريزيرفي او فواتور، يعني اش من بلاصه خصها تكون فيها لا فواتور؟ سور لا شوسي، تكون في الشانطه كيف تنقولوا. كاين ليسباس مانتنو ريزيرفي او بيتون، الراجلين خاصهم يكونوا سور لو تروتوار. Maintenant, quels sont les comportements inadmissibles que piétons et automobilistes doivent éviter? شنو هما السلوكات يعني الغير الجيدة اللي خاص الراجلين وسائقين السيارة يحترموها؟ ها هو هنايا لا ريبونس درت لكم ان مني كيشوفوا با دو فواتور لي بيتون ترافيرس، مول حيت ملي ما كيشوفوش السيارات دايزه كيقطع بلا ما يرد البال. اون ميم طون مني السياره ما كتشوف حتى شي راجل دايز كتحرق لو فو روج
وهذا راه خطير بحد ذاته، لان اغلب الحوادث السير كتكون على هاد الطريقه بحال هكا. ندوزو دابا لتتمه الدرس. عندي الصفحه 151 التتمه ديال soyons prudents. alors dans le deuxième paragraphe relève ce qui est interdit. بالنسبه للبيطون شنو هو اللي ممنوع عليهم؟ ne jouez pas sur la route, ne traversez pas n'importe où. ما يقطعوش من اي بلاصه بغاو وما يلعبوش في الشانطي. pour les cyclistes هما الناس اللي عندهم دوغو، يعني سائقين الدراجات العاديه والدراجات الناريه. قال لهم utiliser la piste cyclable، نستعملوا الممر الخاص بالدراجات. ne roulez pas sur le trottoir، وما نمشيش sur le trottoir لان التروطوار ديال لي بيطون. بالنسبه لسائقين السيارات لي زوتوموبيليست ne vous garez pas n'importe où، ما نوقفش في اي بلاصه بغيت. et ne grillez pas le feu vert، ما نحرقش الضوء الأحمر. Quel est l'espace réservé aux cyclistes؟ Les cyclistes roulent sur la chaussée. Les cyclistes يعني سائقين ديال الدراجات خصهم يسوقوا في الممر اللي هو خاص بهم سيكلاب، يعني à côté de la chaussée. Qu'est-ce qui est très dangereux؟ quand on ne voit pas les voitures les piétons traversent. وهذا بحد ذاته راه مشكل. السؤال 15 complète le tableau. titre de texte soyons prudents. type de texte injonctif. علاش injonctif؟ لأنه كيعطي des conseils, des recommandations، نصائح و des recommandations. L'auteur de ce texte, on a déjà dit Martin Gillan. Source, lecture CM2. Voilà chers élèves, je vais terminer ma séance d'aujourd'hui concernant la lecture Soyons prudents de manuel mes apprentissages en français 6e année. J'espère que vous avez bien compris. Si vous avez des questions إلا كان عندكم شي تساؤلات أو شي ملاحظات أو بغيتوا شي درس من هذا المقرر يتشرح لنا، vous pouvez m'envoyer la page pour les bien expliquer. Merci, à la prochaine séance.